ولا هذا ودي سر كي مسلكم زي يس ازي قليل كي مسلك سرايب لك قالوا كي تدرادر بس قداي زي يا قليل كي مسلك بوراجات مسكا بوراجات خدو تسقمو بس تسقمو بيرت مسكا بيرت تسقمو سلام زيدل السلام الله سلام زيدل لجن سلام زيدل لجن كل شعب مقد له مقد بكات مقد تسقمو تقبرو انا بحقي يدبها لي لن يا ردالي بحقي يدبها لي لن حقي لن حقي حيالنتي ابزح علم زيا كنغرك حقي حيالنتي طرنا بدا ገንዘብ ሰሰሪካ አውጽዩ حدثب تقاوم تدقف ناي اسراريخا ناي علت بعلاتهم جميرمو دنا غلال عيلهم ابن العيلهم زوم برايدو زوم قلبلبس ابا اخلو مالجيبو مسحابوهم ابوستو صريع ازياد حد فريح كاب عالم قاعد يحدرني حق مقبار صبغي بعلم كاب زجمرو بعلم كاب زهرمو هاجن مكسس كوعب الله ويد ما تررت السبح خدك خامي اثريك كحسكا خطو سروم نعمتات كتفردو قاعد صبغي فرح ندحر كوينكا مالسي ام عدنا سبعي نيرو شوعات شموتو قبل نيرو سبان حجي يمزلو اجي حق فليتكا قرانا مقدي تصدحنيها حقي دليخا سنة ساعات حسكا تفاقيكا قطتا قورب بلنا كلمة خان شبتتات كان يدوقات الحسكا خات قربوني حقي قل حقي ايدلنيو اكم زيوم زامسلو داعش اكم زيوم زامسو راسيست اكم زيوم زو توروريست ايدلنيو سرقات زا خيط سب مراب تجميرو كومي خات قورو تدريب قالوا سمعوا وأوتو خارية تعتاتن حتى بعتي محسين دحبالات بتات قابوتا خلا خلا انزل لا غير منكوي انا نايزيوم تغارو صنا حندو نايزيوم تغارو عليت سلازلوم ديوم مسوم توديوم حجي سدا تغارو مسوم كم زلو صبو غيرسني تغارو ግን እዚኦም ናይ በዓል ጌታቸው ረዳ ሰብ ትካላት እዮም ኢሎምኒ ተረዲጋሎ هجي اب حدا يكون كان تدول اب سلسته 4 سبات يخا تدول كالاي كانا يسب كهنت دياقوناتن كالكا حسس تبل هجي اقنعو صبوغل مرمرو بوغني مرمير يعني زطراطروني بلي هجي دكو كلو زي قمار كصوت نو نشنش زاكل ገንዘብ ሂብካ نشنش ገንዘብ ሂብካ ዘይኮነ እታ መሰጅ ጽሒፉ ሰደደልካ ንሳ በኸመይ ረኺብካያ በኸመይ አምጽኻያ ካላይ ነገር ንሳ ዋና ሰራቂ አውራጃዊ ሉቅማት መዳናገር ኢኻ ወይ ቀድሕካ ሕዛብ ፖለቲካዊ አንፈት ቡንዳ ለቅልቃ እንዳበልካ ገንዘብካ እንዳዓከብካ ሽት እንዳበልካ እዚ صباح نقطة نفسها تمسكها قلدي يلن قلدي زبحال يلن بزم هساوت زيوم كل عزيادة تحتتي أو راوط حالة نشناش يلنا إلومني قصر حالة نشناش بفاينانشال مصوب تطويل خمسلو أمين ناينايو بقى زين تنز بحالة ذولا كريكترين قلدين رورو يلمن زوتها اختهرن تلغاون يخبوها كمزي بقى خمزي فتحهم نفسهم كلهم بقى مسيلهم بيت بالعقل مسيلهم بتاعت لهم ممكن ما جيمهم اب عند الريستوران نه هذا تمسجن من يمزلوا انت تهاريمهم الجافورك انت تهاريمهم شو عتدم شيش تتوقع مالو كابدك سراي يس مستمنا يبقى موي قلتي كنا لعلة 10 تستوقعون زانايت ما تستوقعون اجي وازا يلن حويج بلك حوهات غورو حوي اي بلك عند صفر خليكا ابشوز بلك ماجناتو تعصو بكا ترجيك مالو دم سبي اسرائيل دقدشتي قتيلو اسرائيل اب مونغو تخزينات تعتعبيلو قتيلو نمتاي تسبل خاود سرايغد نمتاي ازغل تشكانسي اب تخزيان كم زغير شخل قبل القول عراهم موندكم دونك ويش دونكم كان لكم تريو በጣም ነው የሚያሳዝነው በጣም ይደህዝና انا ከምዚ ጸሊም ታሪክ ሪስ እዚ እስራኤል ተገብሩ ቆልዓ ኮንትሪቲ ካላ ምጽብት በተቅጠቅጠቅ ቢለው እስከም ዝገርም ታጣጣ አብዱ ገበር ከተቅጠቅ ቢለው ካራስ ገዳ አይራ አህመድ ይሁን
يجي ازي سلكا لانجا تكونوا دك سراي لانجا يطفي بقى لانجا يطفي ترين قبل ما تكتب عليك شبوت قبل ما تكتب يا اخو عكاي ندي حريت زمت تخبير كاع غتنبر نزمت ما انا بابرا كل عاد يسمعك وي قرفوا بقى دقفت خلو وي حقاوي انسبات كله نو هذا سلسي كنقركا دليتو مسلكوي كنبر ابزا عالم زيا ترديكالو قبوي ودسب إذن كنقركا فوركي إذن رياليتي ولا تحسب كايو السخاس انتاي يكون متكلكا انتاي يكون سمو خانكا يدخبركا ترديكالو يا هو عبقينات اندهر تراغينا بب وقنا نطافا صقم يلن يس ولا حنت كوينات ديبلو بوتا جن ام منبارن زي منبارن بوتا كوفيلكا እንዳነ በርካ خلخاس መጽኡ ከም ትዝበልካዮ ድገብር እንድሕር ኮይኑ እንታይ ትናት ካ መንባር እንታይ ነብስኻ እንዳወጻኻ ነብስኻ እንታ ዲዮም ፖሊስ ኮይኖም ንዓይ ተቃውሞ ደጋፍን ዝብሉኒ አለቀ እዚ ድምለካ አይደለም እንታ ዲዮም ይምልከቶም ብዛዕባ ህይወትናተይ አለቀ ትድኽመት እኮዩ እቲ ሰራዬ ለባም ክጻወት ይድሐስብ ትመንእሰይ ተረዲካሎ እቲዮም ተማሂሮም نتنكل نجر قصاليو جروب دلوم نصيق نجر اتود سراي ግን ተረዲካሎ ከሙይታት የብሉን ሕጅ ግን ብለካለሁ እሱ 1 ሜትሮ እንድዕር ሒዙ 10 ሜትሮ ድኸውን ብለካለሁ ሕዝብ ብለካለሁ ግልጽ ደሆነ ዘረባ በቃ አለቀ ከተዓጥቅ ይደለካ ያራዳ ልጅ ከምዛ አይነት ድግመት ሪና ሰሚና ይንፈልጥን አብዝ ተከባቢሩ ይዝነበር አብደጋ ዓለም ዘሎ ኤርትራዊ ኤግዛክትሊ ራይ በሎ ዳኩሎ ግዛይ በሎ بهميلو دزارب سبيلن بهم كبلاي كنيو ديامالن صنح ما مكيله علتاو من ابو برخنا مسخ حساب ترجع صنح حد سب كهرمكا موت انا كنغركا كموت يحشن بلكالو افورك اغزابير نمده انا بنسنتي ترديكالو بنسنتي سي ابونا بلكالو اندهر غزانا سب تهاريمو بلكالو يلن بلكالو يلن ስለዚህ እዚ ተግባራት እዚ አታባቢያ መስኪን እንድሕር ጌርካ ወይን ድማ ብዙሕ ነገር ደይተብል እንድሕር ኮይንካ አልሚን ክትጎርሕ ኣለካ ሕጅግን ክትዓጥቕ ኣለካ ትወድያ ሓደ ሰብ አታዝ እኮ ንሕና ናዕሽቱ ከለና ንሕዞ ነገር እኮ በጣም እኮ ነው የሚገርመው እዚ ሕጅሲ ቀዳማይ ነገር እንታይ አፍሊጡ እዚ ቆርባ ህዝብሲ እንታይ አፍሊጡ ወይ በከምዝ ክሳይ ድገብር እንታይ አፍሊጡ ወይ እንታይ ይፈልጥ ዲሞክራሲን ዘይ ዲሞክራሲን ካብ ኤርትራ ሓድ በሓደ ሰብ ሓዲምና ኩላህና ወፂናሲ ኣብዚ ሰባይ ይኸውን አረበስማ በጣም ሼሚ እቴም ተጋር ዋጎም ክረኽቦ ብዙኾነ ድኾነ መጀመሪያ ብለካለሁ በቃ ነቲ ከሙ ድገበረካ ሰብ ሕዝዎ ከይትገድፍዎ ግልጽ ሆነ ዘረባይ ድዛረበኩም ከይትገድፍዎ በቃ አለቀ ኖርማል አብ ዓለም ማዓት ገበነኛታት አለው አምንታይ ነብሩ አይፍለጡኒ ተረዲካሎ ክንደይ ሰብ ዘጥፎ ብለካሎ ይነብሩለው ስለዚህ ከምዛ አይነት ነገር ድገበረካ ብለካሎ 10 ዕስፊ ያካተቡ ሪከርድ ግበሮ እናት ለብዳል ሚክ ይባል ሪከርድ ኪድር አታ خلاص ይታይ ተዘርባ ግረባሎ ሪከርድ ይላል ሚክ ይለካል ለዕልዚ ይዛረበካዩ እንድሕር ደሊኻ ብለካለሁ ሪከርድ ይቆና ማዕኮልካ ሪከርድ ወድግርማይ ንዓዲነክ አያቆይ ክስታይ እንዲው እንታይ ያለው መሲ ገብረ ሪከርድ ንፈልጦ ሚናዚዮም ድርባያት 15 ተወዲብካ ትኸይድ ተረዲካሎ ፈራሕ ሰብ ከሙይ ፈራሕሲ 10 በትሩ ይባሃል አፎር ሁሉ መንፈስ ወሆሚ ድሁል መንፈስ ክነግረካ በይኑ እንድሕር ድኸይድ ኮይኑ ጸገዕ ይድኸይድ ተረዲካሎ እንዲያለ የሚሄደው አብታ ጽርግያ 10 እንድሕር ኮይኖም 5 እንድሕር ከይዶም በቃ ከምዝ እንዳበለ ይኸይድ 10 ኮይኑ ተረዲካሎ እዚ ባህሪዮም ሕጂ ንሕና ንብለኩም ደለና ቲዮም ደቅ ሰራይ ከምቲዮም ደቅ ሐማሴን ተጠርኒፎም ክብረቶምን ተሃላልዮም ዝኸዱ ለለው ሳን ሕምቀትካ ያኻስኻ ትጭፍጨፍ ደለኻ ተወድያ ዋላ ተባይስካ የደለኻ ወዲ ሰራይ ተዓረቆ ደውለሉ ብራዘር በሎ ያራዳ ልጅ ብራዘር ሃደይና ትብሎ ለአንተ ደባስ ነገር ይብላን
ناسخا حويخا دليت يبلن بلني دليت كهبلك مساي حدا يخصها ناي حبار صلا عند حرمصي كاب اورجاونت ግን ብለካለሁ لقمة صوت اللقمة صحفت أبو بحنت تصفي تردي كله حليبة أبلو توديا يس زي عيد لكم دلو ولا حنت تاي ندحت تصفي تاي ما تقلل يدري تزارب دو ميك حوي تاي تزاربي ونعبا ميكي تاي دو خنكا لا تانكي ميكي أنا بخمسي فلتكاني وا يراسش قداي فلتنا جهنم أتوكي إذا رزات في بناتي دي باتا تني نعم كنغرك سب خبرتي انا كمو يفلطكاني انا كمو دبال ساينس يلان يارادال مسميكي ميكي صنع كنغرك انا كنغرك هاجر يفتوي كبابي يفتوي دما امنني يدبلك አይደለም ወዲ አብተሲያን ወልቃው ባሶሚዩ ተባይን በር አብስራ የተጨክሽ ነው بخرا غير ما زوت እንዳተውሉ አብዚ ተጣጣ ቢሎም ማሃዲሞም ኮይዶ እዚ ነገር ዚ ከዓረፈ لمن كي أبغاندا خكيتكا بودي بجنزب بوليس بقتي بجنزب كستاين دا جبركا سبات عديمكا تقوم أيدا خدك كفاي هذا هو دهامة نايتن كفان جرمك هذا هو دهامة نايتن كفان تيه أنقذت سلسلة سدا هذا هو دهامة نايتن كفان بس زيدي اتصفنا نسوم كاتم مجلعات أبزدك خوينهم نعزران هاي كلمة دابول ترنافهم زي فوتو زيادة تودوا مون بينكم كنوا بكان بينكم تفلوا مون عسى يقولكم تزاربوا أنت أنت هاو كنا محسكهم تقولوا أبغى الناس ركض دا تفافا كجنزب تايكو بروحا بيني مورالي تزاربوا أنا أبزسي